دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں، گوستگیں روچاں ما بنی آدم و قصہ گوشی باروا تران کنگا اتیں کہ اے ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ نبشتگین انت۔ ما جہد کت کہ ایشی ءِ تہا قصہ گوشی ءِ کہ استیں بندپتریں آئی ءِ تاریخ ایں، آئی ءَ شمئے دیما کہ استیں شنگ و تالان بکنیں، شمئے دیما بیاریں۔ مرچی کہ استیں ہمے قصہ ءِ جند ءِ کہ استیں بہر و تہر ما شمئے دیما آریں۔ و اے کہ استیں نبشتانک ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ، پٹ و پول کہ استیں ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ کہ ما گوں ہمائی ءِ منت ءَ شے شمئے دیما آرگ و سر کنگ ءَ ایں۔ مرچی دومی بہر انت مئے مراگش ءِ بنی آدم و قصہ گوشی۔ بلے وتی سرحال ءِ دیما روگا چہ پیسر ما گوں شما دزبندی کنیں کہ اگاں شما مئے اے چینل سبسکرائب نہ کتا، ایشی المی ءَ گوں وتی دوست و سنگتاں سبسکرائب بکنے، ایشی شنگ و تالان بکنے۔ مئے مول و مراد تچکیں بلوچی زبان و لبزانک ءِ دیمرہی و ہما سرحال و بنگپاں دیما آرگ کہ ہما کہ نودربراں، ہما کہ زبان و لبزانک ءَ گوں آہانی یک کسانیں ہم کسیں دلچسپی یا نزیکی استیں، ہماہاں تا ہما سرحالاں، ہما بنگپاں آہاں تا سر بکنیں و آہاں جیڑگ ءِ یک موہے بدیں۔ گڑا رویں وتی سرحال ءِ نیمگا، بیایت رویں سرحال ءِ نیمگا۔ چہ اے تہر و قسم ءَ ابید مئے نزیک و گورا زبان و لبزانکانی تہا ہم پہ قصہانی تہر و قسماں اصطلاح و گالبند رواج گپتگ انت۔ بزاں حکایت و داستان۔ فیبل، میتھ و لیجنڈ گیشتر گوں حکایت ءَ کسے نزیکی کناں۔ وہدے کہ رومانس گوں کسے داستان ءَ ہمدپ انت۔ گوں داستان ءَ ہمدپ گندگ بیت۔ مردم ماریت کہ اے داستان ءِ، اگاں حکایت ءِ بارہ ءَ کسے ما گپ جنیں، حکایت ہما کسانیں لچہی یا ردانکی قصہ کہ آہانی تہا فرضی کردار، فرضی واقعہانی کمک ءَ بنی آدم ءَ کسے راہدربری ءِ رہبندے شون دئیگ بہ بیت۔ اے کسے حکایتانی تہا ما اے چیزاں کسے دیست کت کنیں۔ حکایت گوشگ بیت، حکایت ءِ کردار بنی آدم ہم بوت کننت و حیوان ہم، گوسپند ہم، جناور ہم، پریشتگ ہم و بے ساہیں شے ہم۔ چہ ایشی غرض ہما سرپدی انت کہ چہ کردارانی عمل و واقعہاں آ کسے رسیت۔ و شریں حکایتانی گڈسری بہرا دلگوش گور کنیں جملہ ای بیت کہ ہمے جملہ حکایت ءِ پلاٹ ءِ ہاترا نقطہ عروج ءِ کارا دنت۔ ہما سرپدی و پہمدگی کہ حکایت ءِ درشان ءِ سوبا بیت، آ ہمے بہر ءِ تہا بیت۔ دگہ یک استیں بہرے، تہرے کہ آئی ءَ گوشاں داستان۔ ایشی بارہ شما درستاں اشکتگ و زانے۔ داستان کہ استیں خیالی و اندیمیں جہان یہ قصہ انت کہ ایشی ءِ تہا مہر و مہم جوہی، سحر و مٹ وڑیں جتاہیں تک و بارانی نیمگا دلگوش دئیگ بیت کہ اے ساچشتکار ءِ آجو و زرخیزیں خیال ءِ سازتگین انت۔ داستان ءِ تہا تب ءِ بالاہیں، بزاں مافوق الفطرت شے، سپر نیچرل شے، سرگوست، ہند و جاگہ و کارستانی مچی بیت۔ جادوی چیزانی، جادوی سرگوستانی، شہر و ہزانگ، جن و جنس و دیہ و پری وڑیں مخلوقاں گوں اشکنوک و گوشداروک وار وار دچار کپنت، گوں ہم ملاقات کننت۔ بنی آدم شادو جوڑ بنت۔ او شادو نستعلیق ءِ زبان ءَ ہبر کننت۔ مردم سنگ ءِ بت جوڑ بنت۔ او نجات دیوک ءِ ودار ءَ کننت۔ درچک ءِ چنڈگ ءَ گوں چاتانی دپ پچ بنت کہ اے چات ٹک ءُ اشرپیاں پر انت۔ داستانانی عہد لس مردمانی عہد نہ انت، اے عام مردمانی عہد ءُ زمانہ نہ انت، بلکہ بادشاہانی، نوابانی، بادشاہ زادگ ءُ نواب زادگانی، وزیر زادگانی، وزیر ءُ گزیرانی عہد ءُ دور انت۔ پمیشکا داستانانی تہا بنجاہی ارزشت ہم کہ استیں، ہمیشاں دئیگ بوتگ۔ بادشاہاں، وزیراں، گزیراں، بادشاہ زادگاں، ہمیشاں دئیگ بوتگ۔ ایشانی گیشتریں کارست دروری یا مثالی دروشم ءَ بوتگ انت۔ ہما کہ کریکٹر، ہما کہ کردار، آ مثالی دروشم ءَ بوتگ انت۔ داستان چہ مئے عملی ءُ دروری زند ءَ چہ سک دور ءُ گستا انت۔ یک انچیں خیالی ءُ دروری جہانی ءِ بیان انت کہ ایشانی تہا دروری یا مثالی کارست جاگہ کنت۔ ءُ اے دروری کارستاناں دروری سرگوست کہ استیں، دیما کاینت۔ اے گڈسرا دروری یا مثالی آسرے ءَ سر بنت۔ داستان ءِ ازم گوشگی رپک ءُ راہاں گوں گیشتر ہمدپ ءُ نزیک انت ءُ سوبمندیں تک ایشی ءِ کہ استیں بنچکی شری ءَ شمار کنگ بیت۔ اے پیما کسہ سازگ ءُ ساچگ ءُ گوشدارگ ءِ تب ءُ ہیل گوں بنی آدم ءَ چہ قدیم ءَ چہ زمانگاں کہ استیں بندوک انت ءُ یک پیمی بزاں یکسانیت ءَ چہ وتارا رکینگ ءَ آ کسہ ءِ راہ ءُ رپک ءُ تہر ءُ بیان ءَ ہم بدلینان انت۔ وہد وہد ءِ ہمراہی ءَ وتی اے کشک ءَ بدل کنان۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں سرحال، سرحال ءِ دومی بہر۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی الما سبسکرائب بکنے۔ ایشی گوں دوست ءُ سنگتاں المی ءَ شنگ ءُ تالان بکنے۔ تا آؤکیں مراگشی ءَ ما چہ شما موکل لوٹیں۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ۔ History maker Balochi.